وجاء إخوة يوسف فدخلوا عليه فعرفهم وهم له منكرون۔ و اتکنت یوسف ءِ برات و یوسف ءِ گورا شتاں، گڑا یوسف ءَ پجا آورتاں و آیاں یوسف پجا نیاورت۔ اے ہما وہد ءِ ہبر انت کہ وشحالی ءِ ہپتیں سال ہلاس بتاں و ڈکال ءِ بندات بتگ ات، شروعات بتگ ات۔ اے ڈکال ءَ مصر ءِ دراہیں علاقہ وتی گرفت ءَ آورتاں، ہما اندازہ کہ تاں کنعان ءِ علاقہ ءَ ایشی پد سر بتاں کہ یعقوب علیہ السلام گوں وتی چکاں ہمودا نندوک ءَ۔ چوکہ یوسف علیہ السلام ءَ گلہ ایر کتگ اتاں، گڑا دراہیں مردم یوسف علیہ السلام ءِ گورا گلہ زیرگ ءِ ہاترا آیان بتاں۔ گڑا آئی ءَ مردمانی تہا گلہ بہر کنان کت۔ اے ہبر کنعان ءِ تہا مشہور بی۔ گڑا یوسف علیہ السلام ءِ برات ہوں گوں وتی لوگ ءِ مالاں بادشاہ ءِ دربار ءَ گلہ ءِ لوٹگ ءِ واسطہ مصر ءَ اتکاں۔ یوسف علیہ السلام ءَ وتی برات جاہ ءَ آرتاں، پجہ ءَ آورتاں۔ پجہ آرگ ءِ سبب مفسراں دو بیان کتگ۔ یکے ہمے کہ یوسف علیہ السلام ءَ چہ آیاں سرجمیں جست گپت کہ شما چونین ئے و کئی چک ئے و چہ کجا پیداک ئے؟ گڑا آیاں سرجمیں پورئیں جواب دات کہ مئے پت ءِ نام یعقوب ایں و ما کل 12 برات بتگیں، یکے جنگل ءَ بیران بتہ و یکے پت ءَ وتی گورا داشتگ و ما آدگہ ہمے ہمدا ایں، ساڑی ایں، موجود ایں۔ تفسیر ابن کثیر۔ دومی سبب ہمے بیان کنگ بتگ، ہما وہدا کہ آہاں یوسف علیہ السلام ماں چاتا دور دات، آ ٹوہ اتنت، آ ٹوہ اتنت، مزنین اتنت و آیانی رنگ و صورت یوسف علیہ السلام ءَ یاد ات۔ و یوسف آ وہدا کسان ءَ و اے وہدا ٹوہ و مزن ات و پدا بادشاہی کرسی سرا ءَ، پمشا براتاں درست نہ کو، پجہ نیاورت۔ فتح القدیر۔